اللہ سائیں دیاں کتنیاں رحمتاں ہن؟ اچا ٻولو۔ 100 رحمتاں۔ میݙا نبی فرمیندے، انزل منها رحمة واحدة، اللہ ایں کائنات اچ 100 دے وچوں ہک رحمت نازل کیتی ہے۔ کتی؟ ہک۔ فرمایا، بین الجن والانس والبہائم، انساناں، جناں، پکھی، پرندے، درندے، اے یکی مخلوق اچ جیڑھی رحمت تہاکوں محبت، پیار نظردا پئے، ہوندی ہک رحمت اچوں ہر کوئی حصہ ونڈائی ٻیٹھے۔ تے میݙا نبی فرمیندے، اخر اللہ 99 رحمة، اللہ 99 رحمتاں کول رکھیاں ہوئن، او قیامت والے ݙیہاڑے ظاہر کریسی۔ 99، اے ہک حصہ رحمت دا ونڈائس، 99 اوندے کول ہن۔ قیامت والے ݙیہاڑے جݙݨ او رحمتاں ظاہر فرمیسی، وݙے وݙے گناہگاراں کوں ویندا بخشیسی۔ ہک حصہ رحمت نازل فرمائی ہے۔ اور فرمایا، ایݙا کریم ہے، ایݙا کریم ہے۔ میں پڑھا ٻیٹھا، جلے نیکوکار بندہ آکھدے نا، یا رب، یا رب، اللہ سائیں نیک بندے کوں جواب ݙیندے، لبیک یا عبدی، جی میݙا بندہ، میں حاضر ہاں۔ تے موسیٰ علیہ السلام آہدن، جلے گناہگار بندہ آہدے نا، یا رب، تے اللہ سائیں ترے واری آہدے، لبیک یا عبدی، لبیک یا عبدی، لبیک، جی میں حاضر ہاں، میں حاضر ہاں۔ موسیٰ علیہ السلام آکھے، مولا، نیک کوں ہک جواب ݙتے، گناہگار کوں ترے جواب۔ رب آکھیا، نیک کوں نیکیاں دا ماݨ ہے، گناہگار کوں میݙی رحمت دا آسرا۔ فرمایا، نیک کوں تاں خیال ہے جو میں نیک ہاں تے عمل، تے گناہگار یکا میݙی رحمت دے آسرے تے، ایں واسطے اینکوں ہک واری، اونکوں ترے واری جواب ݙتم جو مایوس نہ تھی، آ تاں سہی، اوترا کھڑکا تاں سہی، میݙا بوہا ݙے کھلدا کیویں تے۔ اور توجہ فرماؤ۔ شاہ صاحب، سویر توں لا تے ݙوپہر آ ڳئے۔ ایم این اے دا بوہا۔ اندروں جواب، کون ہے؟ میں محمد صدیق آیا کھڑا۔ کیا آہدے؟ کہ ملݨے ایم این اے کوں۔ انہاں آکھیا، ݙوپہراں کوں جاڳدن، حالی دیر ہے۔ ایم پی اے ستا پئے، مہر ستا پئے، سردار ستا پئے، یکے دروازے کھڑکا کے جتی ترٹ ڳئی، ݙوپہراں کوں تھکا ماندا، خالی گھر ولیا۔ اتوں آواز آئی، جیڑھے ستے پن انہاں دے بوہے کھڑکائے نہیں، تے جیڑھا کݙاہیں نہیں سمدا، جاڳدا ہے، میݙا ہی کھڑکاویں ہا کݙاہیں۔ کݙاہیں ساݙا دروازہ کھڑکاویں ہا، میݙا بوہا کھڑکا۔ لا تأخذہ سنة ولا نوم۔ رب آہدے، نہ میکوں اونگھ آندی ہے، نہ میکوں نندر آندی ہے۔ فرمایا، جیڑھے ستے پن، او ݙے کھڑکیندا ودے، تے جیڑھا کݙاہیں نہیں سمدا کھڑکا۔ اور خدا دی قسم، قرآن آہدے، الا من تاب وآمن وعمل عملا صالحا اولئک یبدل اللہ سیئاتہم حسنات۔ اللہ فرمیندے، 80 سال گناہ کیتے نس، جرم کیتے نس، 80 سالہ زندگی برائیاں اچ گزری ہے، تے جے 80 سال توں بعد ہی خیال آ ڳیس تے توبہ چا کیتی اس تے رب والے پاسے رجوع کیتس، اللہ فرمیندے، آ میں اعلان کرینا، میں چھڑے تیݙے گناہ معاف نہ کریساں، تیݙی ہر برائی، ہر گناہ دے بدلے نیکی لکھ ݙیساں۔ یبدل اللہ سیئاتہم حسنات۔ آکھو، ایݙا کریم ہے، ایݙا کریم ہے، ایݙا کریم۔ شاہ صاحب، 70 سال تھی ڳئے ہن اوں کراڑ کوں، اوں ہندو کوں، اوں کافر کوں، جیڑھا بت سامݨے رکھ کے آہدا ٻیٹھا، یا صنم، یا صنم، یا صنم۔ 70 سال گزر ڳئے، کوئی جواب نہ آیا۔ یا صنم، ہک ݙیہاڑے زبان جو تھڑکی ہے، زبان جو پھسلی ہے، تے نکل ڳئے، یا صمد، او بے نیازا۔ اتوں آواز آیا، لبیک یا عبدی، لبیک یا عبدی۔ فرشتیاں آکھیا، مولا بھل تے سݙے سی، صنم ٻیٹھا سݙیندا۔ رب آکھیا، صنم کوں سݙے تے جواب نہ آوے، صمد کوں سݙے تے جواب، ول فرق کیا تھیا؟ بھاویں بھل تے آکھے سی، جواب پیا ݙینا۔ جی میݙا بندہ، اچا آکھو سبحان۔ میں حاضر ہاں۔ آکھو، کریم جو تھی، رحیم جو تھی۔ کتنیاں نعمتاں کھا کے نمک مرداری کرینے، پر اوندی کریمی توں صدقے ول وی جیلے بندہ اوندا دروازے تے دستک ݙیندے، کریم کرم دا بوہا کھول۔ ہک حدیث میں تہاکوں سݨوینا، فیصلہ تہاݙے کوں کروینا۔ درود شریف پڑھو۔ اوندی کریمی رحیمی ݙیکھو۔ اڄ سارے عہد وی کرو جو غداری نہ کریسوں، اوندی تابعداری کریسوں۔ اللہ قرآن فرمیندے، افلا ینظرون الی الابل کیف خلقت۔ رب آہدے، کݙاہیں ہیں اٹھ ݙو ݙٹھے وے جو ہیں اٹھ کوں میں خدا بݨایا کیویں؟ حافظ صاحب، ابل اٹھ کوں سݙیندے۔ مولا کیویں بݨائی؟ اللہ فرمیندے، ذرا توجہ تاں کرو، ہیں اٹھ اچ غور تاں کرو۔ یا اللہ، کیویں بݨائے وے؟ جانور لݙیندے، خچر اتے ہی وزن لݙیندن، گݙاں دے لݙیندن، گھوڑے دے لݙیندن، آکھو اٹھ اتے ہی۔ لیکن میں تساں زمینداراں وݙیریاں کولوں پچھداں، گݙاں اتے جیڑھی ٻوری لݙیندے ہو، ٻلہا کے لݙیندے وے یا گݙاں کوں کھڑا کے؟ اچا ٻولو بھائی، اچا ٻولو۔ کݙاہیں ٻلہا تے لݙ، آکھو کانا اٹھیسی۔ خچر کوں کھڑا کے، گھوڑے کوں۔ اچھا، اٹھ اتے پنج ٻوریاں لݙینے، ترے ترے مݨیاں ہی ݙٹھے سے، ترے مݨیاں، پنج ٻوریاں۔ اٹھ کوں کھڑا کے لݙیندے ہو یا ٻلہا کے؟ اللہ سئیں فرمیندے، جے میں کھڑا کے لݙویندا تاں لڳدا تیکوں ہی پتہ ویندا جو پوڑی چواویں نا توں۔ رب آہدے ذری غور کر، ٻیاں دے اتے وزن لݙیں کھڑا کے، اٹھ دے وزن لݙ ٻلہا کے۔ ول کتی وزن؟ آکھو پنج ٻوریاں، ترے مݨیاں، پنج تریاں 15 مݨ وزن لݙی۔ 15 مݨ وزن چا کے ٻیٹھا اٹھ اٹھی ڳئے۔ تہاݙی جا سبحان اللہ کون آکھے؟ اٹھی کھڑا تھئے۔ اچھا، ہݨ کیا خیال ہے، 15 مݨ جیڑھا وزن چاتی ویندے، اوندی کوئی طاقت ہی ہے؟ پر قرآن آہدے 15 مݨ وزن چائی ویندے، 15 مݨ جیڑھا اٹھ بار چائی ویندے، آکھو 4 سال دے ٻال دے اڳوں ڳچی جھکائی۔ 4 سال دا ٻچہ نکیل مہار اچ ہتھ پائی ویندے۔ او ایݙا وݙا طاقتور، ایݙا طاقتور تے زور والا، جیڑھا 15 مݨ وزن چائی ویندے۔ 4 سال دے ٻال جو واڳ پکڑیے، مل کے آکھو گردن جھکائی ویندے، سیس نوائی ویندے۔ جن توں ٻچہ اشارہ ویندا کریندے، اٹھ اڑائی سر ویندا پھریندے۔ اللہ فرمیندے، ول شرم کر، اٹھ 4 سال دے ٻچے دے اڳوں گردن نواوے تے تیݙا سر میں رب دے اڳوں ہی نہ نواں۔ افلا ینظرون الی الابل کیف خلقت۔ رب العالمین فرمیندے، غور کر۔ اللہ فرمیندے، ہک ہک، ہک ہک میݙی مخلوق دے معاملے چ غور کر، میݙے کرشمے نظر آسن، میݙی قدرت۔ اچا آکھو سبحان۔ مل کے ول آکھو سبحان۔ حافظ صاحب آیت پڑھنا، لبنا خالصا سائغا للشاربین۔ اچھا، اللہ سائیں اے وی فرمائے، ہݨ اللہ تعالیٰ قرآن اچ فرمیندے، اللہ فرمیندے، اے منجھ تیݙی جیڑھا بھوں کھڑی کھاندی ہے، کݙاہیں نہ اتھائیں غور کر۔ مولا او کیویں؟ اللہ فرمیندے، منجھ جیڑھی خوراک پئی کھاندی، اوں توڑی کوں ݙیکھ، بھوں کوں ݙیکھ، اوندی رنگت کوں ݙیکھ تے بالٹی آلے ݙودھ کوں ݙیکھ تے ول فیصلہ توں کر جو میں کیݙا کاریگر ہاں جو ایں بھوں دے وچوں چٹا کھیر تیکوں کیویں کڈھ کے پلا ݙتے۔ حالانکہ فرمایا، منجھ دے پیٹ اچ گوبر وی ہے، پھوسی وی ہے، خون وی ہے، پر اللہ فرمیندے، لبنا خالصا سائغا للشاربین۔ وَإِنَّ لَكُمْ فِي الْأَنْعَامِ لَعِبْرَةً۔ او جیڑھی آیت میں پچھدا پیا ہاں، نسقيكم مما في بطونه من بين فرث ودم لبنا خالصا سائغا للشاربين۔ اللہ فرمیندے، غور کر، ایں کائنات دا جیڑھا پرزہ غور نال ݙیکھسیں، ہر پرزے دے وچوں میݙی قدرت تے کرشمے تیکوں نظر آسن۔ اچا آکھو سبحان اللہ۔ اے نبی سائیں خود وعظ پئے کرن۔ میݙے نبی فرمایا، كان في بني إسرائيل رجل قتل 99 إنسانا ثم خرج يسأل فأتى راهبا۔ اے متفق علیہ روایت ٻیٹھا پڑھدے۔ حضور علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، ہک گھٹ 100 قتل کیتس۔ کتی؟ بھئی ٻول پوو۔ ہک گھٹ 100 قتل کیتس تے ٹر پئے توبہ کرݨ دی نیت نال۔ آکھیس توبہ کرینداں، کوشش کراں، متاں میݙا رب میکوں معاف چا کرے۔ تے نبی سائیں فرمایا، چلدے چلدے أتى راهبا، ہک راہب کول، مولوی، وݙا مولوی آ، مولوی دے کول آ ڳیا، آ کے رو پیا تے آکھیس، قبلہ، ہک گھٹ 100 قتل کیتم، أله توبة، کیا میݙی توبہ وی اللہ قبول کریسی؟ ہک گھٹ 100 قتل تے میں توبہ کرݨا چاہنداں۔ شاہ صاحب، مولوی آکھیا، قال لا۔ اوں آکھیا، لا، لا حول ولا قوة۔ مولوی آکھیا، او نکل اوئے، نکل اوئے، اوترا متاں تیݙی وجہ توں اللہ دا عذاب آ ونڄے۔ نکل ونڄ، نکل ونڄ، متاں میں ماریا ونڄاں۔ ہک گھٹ 100 قتل پچھنا، بھڄ ونڄ اتھوں۔ لا، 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 لا حول، نکل اتھوں۔ حدیث اچ آندے، میݙے نبی فرمایا، فقتله، اوں آکھیا، میݙی توبہ تاں اونویں منظور نہیں تھیندی، 100 گھٹ نال مولوی کوں اتھائیں قتل۔ ملاں دی ڳچی چا گھٹیوس۔ اوں آکھیا، میں تاں اونویں نہیں بچدا۔ تے توں ول 100 پورا تاں کراں۔ میݙے نبی فرمایا، قتله، ملاں کوں اتھائیں چا ماریوس۔ اڳے 100 توں ہک گھٹ آئی، جلے مولوی ماریوس، کتی تھی ڳئے؟ اچا ٻولو۔ 100 بندے دا قاتل۔ تے میݙے نبی فرمایا، وجعل يسأل، ول اونکوں خیال آیا، آکھیوس، باندھا نمی گھر، کہیں کول وینداں، متاں کوئی رستہ لبھ پووے، اللہ منیج پووے، توبہ قبول تھی پووے۔ فرمانے ول ٹر پئے۔ فقال له رجل، رجل دا معنی اے نکرہ ہے، ایندا معنی تھیندے عام بندہ۔ اچا آکھو سبحان اللہ۔ حافظ محمد مشتاق دے کول او آ ڳئے، آہدے، حافظ صاحبا، 100 بندے دا قاتل ہاں، 99 تاں عام ماریم، ہک ملاں ہی ماری آناں۔ اوں آکھیا میݙی توبہ قبول نہیں تھیندی۔ تے 100 بندہ قتل کیتم۔ تے میں تہاݙے کولوں پچھداں، کوئی رستہ میکوں لاویں آ، میݙی توبہ قبول تھی پووے آ۔ حافظ مشتاق آکھیا، بھئی میں مولوی تاں کائنی، البتہ مولویاں کولوں سݨدا رہنا جو رب کریم ہی ݙاڈھا ہے تے رحیم ہی ݙاڈھا ہے۔ سݨدا رہنا میں، او ݙاڈھا کریم ہے، رحیم ہے۔ ایں آکھیا، اے ݙیکھا، ائت قرية كذا وكذا، ایویں لڳا ونڄ، ایویں لڳا ونڄ، اے نال اڳوں وستی ہے، نال شہر ہے، اوں شہر اچ اللہ دے ولی وسدن، میکوں امید ہے تیکوں ضرور رستہ لیسن، تیݙی توبہ منظور تھی پوسی، رٹھا رب منیج ویسی، میکوں امید ہے، توں ونڄ سہی۔ حدیث جاندے ہو، بندہ ٹر پیا، فرمایا چل پیا، ویندا پیا اوں وستی دو جتھے اللہ دے ولی ہن۔ چلدے چلدے فرمایا، أدركه الموت، رستے دے وچ موت آ ڳئی، رستے دے وچ مر پیا، رستے وچ جان نکل ڳئی اس، پر جلے مرݨ پیا، حدیث جاندے، فناحا بصدره نحوها، مرݨ ویلے اپݨا سینہ وی ہوں وستی دو پھیروس، اپݨے منہ دا رخ وی اݙائیں پھیروس۔ اچا آکھو سبحان اللہ۔ سینہ وی انہائیں تے اپݨے چہرے دا رخ وی انہائیں پھیروس۔ فرمایا، مر ڳیا، منہ ہی انہائیں ہے، سینے دا رخ وی انہائیں ہے۔ حدیث جاندے، فاختصمت فيه ملائكة الرحمة وملائكة العذاب، رحمت والے فرشتے ہی آ ڳئے، آکھو عذاب والے فرشتے ہی آ ڳئے۔ اچا آکھسو سبحان اللہ۔ ہݨ جنت والے فرشتے، شاہ صاحب، ملائكة الرحمة، ہݨ رحمت والے فرشتیاں، جنت والے فرشتیاں اوندے ہتھ چا پکڑے۔ انہاں آکھیا، جنت گھن ویسوں۔ تے عذاب والے فرشتے پیر پکڑی ٻیٹھے جو دوزخ نیسوں۔ فأوحى الله إلى هذه، اللہ رب العالمین نے جبریل علیہ السلام کوں حکم ݙتا، فرمایا، جبریل ونڄ فیصلہ کر، ونڄ انہاں دے درمیان۔ مولا کیویں فیصلہ کراں؟ اللہ فرمایا، جبریل زمین کچھو، زمین ناپو، زمین کچھ، جتھوں ٹرے تے جتھ مویا پئے، پچھلا پندھ ہی کچھو، اڳلا پندھ ہی کچھو۔ اچا آکھو سبحان۔ زمین ناپو۔ مولا ول؟ فرمایا، اگر سفر کر رہے زیادہ تے راہندے تھوڑا، تاں رحمت والے گھن ونڄے۔ تے جے سفر تھوڑا کیتس تے زیادہ راہندے، تاں ول دوزخ والے، عذاب والے فرشتے گھن ونڄے۔ اچا آکھو سبحان اللہ۔ اچھا، ہݨ او سفر حدیث اچ آندے، او سفر تھوڑا کرایا، زیادہ راہندا۔ ایݙوں اللہ جبریل کوں بھیجا، انوں اللہ تعالیٰ زمین کوں حکم ݙتا۔ ولیاں دی وستی، اللہ سئیں فرمایا، أن تقربي إلى هذه، اللہ ولیاں والی بستی کوں حکم ݙتا، تقربي، او بستی توں نیڑے نیڑے تھی آ۔ اچا آکھو سبحان۔ تقربي إلى هذه، توں نیڑے نیڑے۔ تے جیڑھی اوندی گھر والی وستی ہے، رب آکھیا، أن تباعدي، توں ذرا پچھاں پچھاں۔ اچا آکھو سبحان۔ وستیاں ݙوہیں ٹرݨ پئے ڳئن، اے ٹردی آندی ہے، او پچھلی وستی دور تھی ڳئی۔ فرمایا، قال قيسوا ما بينهما فوجد إلى هذه أقرب بشبر فغفر له، متفق عليه۔ میں حدیث ٻیٹھا پڑھدا، فرمایا، جلے زمین ناپی ڳئی، اقرب بشبر، ہک ڳٹھ ولیاں دی وستی قریب نکلی، اوندا گھر پرے نکلیا، غفر لہ، 100 بندے دے قاتل کوں خدا اپݨی رحمت نال بخش ݙتا۔ فرشتیاں عرض کیتی، مولا، اے کیا 100 بندے دا قاتل ہے؟ فرمایا، ایندے قتلاں کوں ݙیکھاں یا جنہاں دو ویندا پیا ولیاں دی عظمت کوں ݙیکھاں؟ اچا آکھو سبحان، اچا آکھو سبحان۔